امام مالک رحمت اللہ تعالی علیہ بفرمائل وی دا نبی علیہ السلام دا سنت و مثال دا نوح علیہ السلام دا کشتے دے کم سڑے چی دا مبارک پا سنت و باندی عمل شروع کی دا سی دے لکہ دا نوح علیہ السلام کشتے تا چی رو خطا نجات ببیا مومی او کم انسان چی پا سنت و عمل نکوی نو دا سی دے لکہ دا نوح علیہ السلام دا کشتے نا چی لان دے پاتے شو یعنی غرق او تباب ہو گرزی او دا خبر اغا دا حدیث ناخص کی نبی علیہ السلام فرمائی کل امتی یدخلون الجنت الا من ابا دا بخاری حدیث دے زما تمام امت با جنت تا داخلی مگر اغا انسان چی انکاری دے ا جنت تا نشت لے نو چاہتا پوسکو ومن یعبا یا رسول اللہ یا ومن ابا یا رسول اللہ روایت مختلف تھی قربان دا انکاری سوک دے دا انکار وکون کی کس سوک دے بپدی بوہ نشو مبارک ورد فرمائی من اطواعنی دخل الجنہ ومن عصانی فقد ابا چاچ زما پیرویو کرا دے سڑ دا سڑے با اللہ جنت دا داخل کی او چاچ زما دا پیروین انکارو کو یعنی مخالفتو کو زما تابیداریو نکا دا سڑے با اللہ تعالی چرم جنت دا داخل نکی ترغی چی دل عذاب ورکی دا عذاب نہ بعد بیا دا اللہ مشیت دی بیا اللہ جنت داخل کی خو سخ عذاب سر بدے مخ کی نگور دا سنت و اہمیت دا نوح علیہ السلام دا کشتے غنتی حیثیت لری کمونگو تاسی دا قرآن لگ صحیح مطالعہ کو اللہ تبارک و تعالیٰ پا دی قرآن کی پا مختلف مواقع و مواضع کی اور مختلف انداز باندی دا نبی علیہ السلام دا اتباع حکم خپل و عبادو تکڑے دے اٹول زمان دا وسن باہر دا چیزی بیان کم خو صرف اشاری ور تکوم انشاءاللہ سمجھدار اٹول پوئی گی پی کل اللہ تبارک و تعالی دا غم مبارک پا سنت باندی دا عمل و دا اتباع چچا اکر لاغی سر اللہ تعالی وعدی کئی او کل کل اللہ خلق توعید او رئی چیز محبوب مبارک مخالفت کی نو دا وعید دے دا عذاب دے دا عذاب دے دا عذاب دے کل دا غم مبارک پا اتباع باندی وعدہ کی در سرا او کل پا مخالفت در توعید او رئی تا سو گوری دا قرآن کل دا مبارک پا اتباع خلق تا خوشخبری او رئی او کل جا سوک مخالفت کی نو اغی یروی دا عذاب اخروینا کل کل دا نبی علیہ السلام پا اتباع کولو اللہ تعالیٰ ذکر دا انعامات شروع کی پا دی قرآن کی او کل کل جسوک دا مبارک اتباع نکی مخالفت کی دا سنت ترک کی نو اغی دا پارا دا عذاب و آغا خبری او رئی دا جہنم عذابون ورد ذکر کیے دا غطولو آیاتونو دا قرآن دا غی خلاصا و لب الاباب و مقصد دادے چی کستا خوخوی ہم او کستا ناخوخوی ہم تب دا نبی علیہ السلام اتباع کی کستا زڑ خیو کزڑ دی بدوی زما دا محبوب مبارک اتباع بکی پختانه وی که یو سترگ دی جاڑی و کبل دی خان دی خو زما دا خبر با منی اللہ فرمائی بس تا دا پار بل لار نشتا تب زما دا محبوب اتباع کی زکر دا عام انسان ندے لقد کان لکم فی رسول اللہ اسوت حسنت لمن کان یرجو اللہ اللہ تبارک و تعالی سب فرمائی پتا چک سرا تاسو دا پارد نبی کریم صلی اللہ علیہ وسلم مبارک پا ذات کی اسوئی حسنہ پرتا دا دیر بہترین طریقی پرتی دی دا جن دا سی یو شعب نشتا چھ پاگی کی بزمو تا دا پارد نبی علیہ السلام طریقی او دا غم مبارک رہنمائی موجود نبی سنت خو آغا عمل دے چھ پا دے سر دا قرآن زی مشان پورا وضاحت شو پا قرآن زی مشان دا عمل طریقی ہے منتو خود لی دا سنت و اتباع دیر ضرور دا سنت و مخالفت بنوی دا نبی کریم صلی اللہ علیہ وسلم ستاسو توجہ دیکھو آغارم سنت کل پی اللہ وعدہ کئی کل وعید او رئی کل خوشخبری ور کئی کل خلق یا روی کل ذکر دا عذاب کئی کل ذکر دا انعاماتو کئی دا نبی کریم صلی اللہ علیہ وسلم مبارک بسنت و بان کامل ترین انسان دا بہترین اخلاق او دا تمام و دا کمال دا صفات یو بہترین نمونہ
پکای نہ تو کہ غزات با برکات دا نبی کریم صلی اللہ علیہ وسلم مبارک پہر خبر دا مبارک او پہر کار دا مبارک کی دا اللہ تبارک و تعالی رضا مندی و دا اللہ قرب و خوشنودی پرتا دا.